ٻيو چاچا حال ڏي. خير لڳو پيو آ. مهانگائي جو دور آ بابا مهانگائي صفا چيلهه ڀڃي ڇڏي آ يقين ڪر. لالا ڳالهه هن مهانگائيء ته پنائي ڇڏيو آ. حقيقت جي اٽو ٿا وٺي اچون ته کنڊ کٽي پئي آ کنڊ ٿا وٺي اچون ته لوڻ کٽو پيو آ. جيڪا بجلي جا بل ٿا اچن نه بابا قرآن معافي ڏي بس. اڙي بابا اسان ني ته جيڪي رهيل کويل ميٽر اسان پٽي اڇلي ڇڏيا سي. اڙي يار مولائي تون ڪاٿي آن. اڙي خير ته اٿي نڀاڳا تنهنجي اڳيون بيٺا آهيون توکي نٿا نظرون ڇا. نه يار او زال جي طعنن ميڻن منهنجي اکين جو نور ختم ڪري ڇڏيو آ ۽ مون کي لڳي ٿو مولائي مان عنقريب تباهه ۽ برباد ٿي ويندس. زال جي طعنن ميڻن اڙي تون ته چوندو هئين مون کي سهڻي سيبتي سريلي دل واري زال ملي آ هاڻي وري ڇا ٿي ويو ٿي. ها جي پيران هر ڪو چوندو آ مان به ائين چوندو هوم. ها. پر مولائي خبر اٿئي زال ۽ محبوب ۾ ڏينهن رات جو فرق اٿئي ڀلي مظلوم مڙسن کان پڇي ڏس. اڇا اها ڳالهه ته آهي سائين زال زال آ محبوب ته وري ماشاءالله محبوب آ نه سائين. اڙي خير آ خير آ مسٽر عاشق ٿيو ڇا آهي؟ ٿيو ڇا آهي؟ هيڏي ڏسو. صبح وارن کان وٺي ڇڪيائين، هٿ ترڪي وڃي قميص ۾ پيس. قميص منهنجي دل جي دفتر وانگر چاڪ ٿي پئي. اڙي نڀاڳا اهي گانا ڪٽ، اڳتي ٻڌاء ٿيو ڇا آهي؟ اڙي خير آ خير آ مسٽر عاشق ائين هر ڪنهن سان ٿيندو آ، ڪو ظاهر ڪندو آ ڪو لڪائيندو آ. يار مولائي تون منهنجو سيبتو دوست آن، اهڙي ڪا صلاح ڏي جيئن هن تي هاڻي ئي ڪنٽرول ڪيان جيئن ٽائيفون ٽوٽل مڇرن تي ڪندي آ. او ڀائو هوڻا هاڻي اها به ڪونه ئي ڪندي ڪونه ئي ڪندي هاڻي جليبي ٻار جليبي ها. اڙي يار مولائي منهنجي زال سڄو ڏينهن موبائل تي ائين چنبڙي پئي آ ائين چنبڙي پئي آ نڀاڳي ڄڻو انڌيء کي جنڊ هٿ اچي ويو آ. اڙي نڀاڳا وٺي به ته تو پاڻ ڏني تس نه هاڻي لوڙ. اڙي يار مان ڇا ڪيان ڀاڪر پائي فرمائش ڪيائين مان به پاڻي پاڻي ٿي ويس.